ታሪኺዎ ተውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ እትልኡል ሉሉይ ሃዋርያ ምዕባለ 1967 ጸሓፊ ብእምነቱ ተስፋይ ኣንባቢ ያሲን ዑመር ዓሊ ቂቻ ምዕራፍ 2 ሓፂር ታሪኽ ወለዲ ተውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ ኪዶፈላሲ ኣብ መወዳእታ 1880ታት ክሳብ ፈለማ 1890ታት ከተማ መንደፈራ ሎማ ዓባይ ከተማን ርእሲ ከተማ ምምዕዳር ዞባ ደቡብ እያ። ኣቐድማ ኣቢላ ኣብ ጊዜ መግዛእቲ ጣልያን ዓዲ ወግሪ ተባሂላ ትጽዋዕ ነይራ። ኣብ ጊዜ መግዛእቲ ኢትዮጵያ ድማ ርእሲ ከተማ ኣውራጃ ሰራየ መንበራ ይፍለጥ። እዛ ከተማ ኣብ ደቡባዊ ክፋል ሃገርና ትርከብ ኣስታት 64,000 ህዝቢ ዝነብረላ ካብ ኣስመራ 54 ኪሎ ሜትር ርሕቐት ዘለዋ ምቹእትን ተፈታዊትን ከተማ እያ። ቅድሚ መግዛእቲ ጣልያን ኤርትራ ከም ሃገር ንጹር ፖለቲካዊ ዶባት ከይሓዘት መንደፈራ ገና ከይተሃንጸትሉ ከይማዕበለትን እንከላ ኪዶፈላሲ ብተዛማዲ ካብተን ዓበይቲ ዓድታት ከባቢ መንደፈራ እያ ነይራ። ለሙን ዓባይ እያ ከም ኣካል ከተማ መንደፈራ ኮይና መግዛእቲ ሰራዊት ኢጣልያ ከም መቐጸልታ ናይቲ ምስፍዕፋዕን ምድልዳል መግዛእቲ ኣብ ኤርትራ ኣብ ብዙሓት ከባቢታት ማለት ከተማታትን ገጠራትን ኤርትራ ይዕስክር ነበረ። ሓደስቲ ከተማታት ሃኒጹ ንኻልኦት ከም ባፅዕ ዝኣመሰላ ድሮኸ ኣብ ከተማ ወይ ወደብ ዝነበረ ምንጪ ሬድሲ ሲዝን ፖርትስ ከም ዘስፋዕፍዐ ገበረ። ኣብዚ ጊዜ እዚ ከተማ መንደፈራ ዓዲ ወግሪ ከም ከተማ ገና ኣይተሃንጸትን ወይ ኣይማዕበለትን ነበረ። ኣብ ጊዜ ካልኣይ ኩናት ዓለም ድማ መግዛእታዊ መንግስቲ ኢጣልያ ኣብ ኪዶፈላሲ ካብ መንደፈራ 3 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ። ሎሚ ኣብ ውሽጢ ክሊ ከተማ ወይ ንኡስ ዞባ መንደፈራ ኣትያ ትርከብ ዓዲ መዓስከር ብምስራቅ ኣብኣ ሓደ ንኡስ ወተሃደራዊ መዕረፎ ነፈርቲ ሃኒጹ ምንባሩ ይፍለጥ። መግዛእቲ ጣልያን ኣብ ሰፊሕ ክፋል ኤርትራ ስቡዕ መሬት ካብ ደቀባ ተዓዲጉ ንጻዕዱ ሰፈርቲ ክሰፍርሉ ብምድላይ ቲራ ዶሚናል መሬት ዋንነት መግዛእትዩ ዝብል ኣዋጅ ኣውፅዩ። ብዙሓት ሃገራውያን መንእሰያትን ዓበይትን ነዚ ብትሪ ተቃዊሞምን መስዋዕቲ ከፊሎም ነይሩ። ኣብ 1930 ዓመተ ምህረት ኣዝማች ኣበራ ቀሞ በቆል ዓዱ ኪዶፈላሲ ኣብ ዝተዋህቦ መንበሪ ጤስፋ መሬት ዘስርዓ ገዛ ሓንቲ ካብተን ቀዳሞት ዘመናዊ ቅዲ ቪላ ዓይኒ ምድርን ዒላን መኽበብያን መንደቕን ዝነበራ 5 ክፋላት ብዓዘት ቤት ክሳዕ ሎሚ ትርከብ። ገለ ካብ ካልኦት ደቂ ደቁንካ ብጽሒቶም ጤሳ ወሲዶም ቤት ዝሰርዑን ኣብ ንድፊ ዝርከብን እዩ። ሌላ ምስ ወለዱን መበቆል ስድራ ቤቱን ሓጂ ኣድጓይ ኣሕመድ ሙዝ መን እዩ? ሓጂ ኣድጓይ ኣሕመድ ሙዝ ሓደ ካብቶም ኣብቲ ግዜቴ ቅድመ መግዛእቲ ጣልያን ኣብ ኪዶፈላሲ ዝነበሩ ኤርትራዊ ዜጋ እዩ። ንሱ ኣባዓጎ ንኣዝማች ኣበራ ሓጎስ ኣቦ ተውራሪ መሐመድ ሓጎስ ኣብ ኪዶፈላሲ እናነበረ ምስ ወይዘሮ ቢጭር ዓብድልዋሃብ ዓዲ ቅድበት ተመርዒዩ ወሊዱ ዘሚዱ ምስ ጊዜ ኣብኡ ዓሪፉ ኣብኡ ተራሒሙ ኣብኡ ተቐቢሩ። ወለዱ ድማ ቢሲራ ሳዕድያ ሓጎስ ሳዲቓን ነበሩ። ሓደ ካብቶም ደቁ ኣቶ ሓጎስካ ምስ ወይዘሮ ሙልኩ ባያን ተመርዒዩ ንኣበራ ወሊዱ። ኣበራ ንፍተውራሪ መሐመድ ሓጎሱን ኣሕዋቱን ዝወለደ መስመሪ ኣታ ሓጎስ ኣድጓይ ኣሕመድ ሙዝ ኣብዛ ዓለም ነዊሕ ከይነበረ ጋና ወዲ 29 ዓመት
مالت 16 عدن كله نتأنكو ولدو عبرا ود 11 عامة كله راح ريعيو حليفو أتو عالقوس أدقواي كابتوم نبوليس مجزاتاو مجزات تريان أب منزع مردك أبات تعاويمهم زتأزوريف أب نخورا تأسيرون تحيرون هاو كم زحققن يفلت إيطاليا غف لما 18 تحيزا إرتران مقوتصار سقومتتات موسى جمرة فلما أب عسب إقرام سامبرت الننفع غوتنا بتيعون متصوعن أسفعت أتسيلانا بسمرة بمدياب نمولو كبسان أم معرابا ومتعاتن بمسفعفع نملا إرترا توغات أرتا مجزاتو تليع سراويتون معيالن نت مجزاتو ناي مسفعفع علمهم نمتكبارن عاب ليبيا زقات أمزنبرة تقاوموتات نمتشبلاقن زحقزو إرتراويان من السيات ببزحي غتبن كعسكرن جمرة زعات من السيات نتتصاوعي تقبلهم نخينات وفرو بعشعات ضغوط أوري إرتراويان من السيات نتسراوي تليان تقبرو تصاوعيت انتس بقدي انتس بمتلال تقبلهم أبت سراويت كم استعسكور زفلت سنو الداريقيو فأنتزارو بزعات إرتراويان من السيات نتسراويت إيطاليا زقبرو زنبرا ورار بمقوام تودي بمان صار سلاويت طليان متقعت يكايدو نبرو بتوساخي طليان أفزتفالالي خبابيتات إرترا سراي حماسين الكل جزاي سمهار سنعيت باركان نمروس مريت إرترا قبيتو مريت منجستي دومينيال بمبال هجيرو مزيف رياما مريت دما نتوم كاب إيطاليا زمتصوم زي كترات بمعدال عم نقداو وعرشاو هاوعلو عافك إيديو كموت سيتو زوم لوم ياب إرترا بي كونشيريسيان زفلطو سنفعتي نقداويان عرشاتات تمسريتوم إرتراويات نزي منقست تليان زقوبرو زنبري ممنزع فرياما مريتن كالق قرشتات نمكوان برتاو قطمات وقعات يكايدو نبرو أتو حقوس أبا حقون في تورار محمد حقوس من السي كله هاب كمز يوم زعم السلو عن تسارستراوي الطليان زغون عقد مات هاب زقط من لو وانا وقت تعيزو مدحري مسبتصوتو نابدا السيت ناخورا كأسرن كعيرن تفريدو نسراوي الطليان نام ناخورا قتيرهم أبا حرخاب زقوتولو أسورات حربنياتات قلب فولوي زكور شوعات من اسيات منبارهم أتو حقوس أدقواي حدا غاب أتو منبارو يفلن بمسرة حفرتا نفسي هرسنة مبنيا قرماي كيدانة ود فليبو عم متعاف إريتراونة شقرنان واب كل التشعن 10 عام تمرن وما قعزو هيوات هازما شابر حقوس أب 17 أب كدو فالغاسي هواليدو 19 حدا ودع 10 عامت كله أبو عارفو أب 1910 أديو زعرفالو جزي أب 19 نافس مراقيدو أب 19 مس إيطالياو مكونن سرع جميرو أب 19 وتهدر تخاتيبو أب 19 تمرعو أب 19 فاطمة قوالو فكروا أب 19 أزماش أبرا أب 6 عام تعدميو أب سمرا عارفو تراعيمو زختا من السياد زنباش أبرا دعرموت أبو أبتكزيتي ودون عربينيا أتحقوس أدقواي من السياب الرا مسدي واب كدو فلاسي نبر نبره عدي أون دهرغلت عامت 4 البيت بمسعاب أبرا ود 13 عامت مسكونة فلسقم زختمة أبرا
هاب كودو فلاسي كساعد مع 15 عامة مرات زبتصح مس حاو بوتاتو تسقع دعر مصنع هاب 10 شمونته 9 عامة مرتنا بسمرا بمخاد أبوخ نبر جمرة أبسمرا ن4 عامتات بستفلالي سرعات تزاتيكو فلما دكواناتين دباينان تغوتيرو يسرع نبره بدحريو ناي ገዛእ ርእሱ ንግዲ ሸቐጥ ፈቲኑ ካብ መሳርዕቱን መዘንኡን ንኣቶ ቂዳደ ባይን ዝበሃሉ ነይሮ ሓደ እዋን ኣብ መበል 16 ዓመት ዕድሚኡ ኣብ ኣስመራ ዕዳጋ እኽሊ ክልተ ዓዋሉ መንእስያት ነቲ ዝሸጦ ዝነበረ ንብረት መንጢሎም ክዕድግዎ ፈተኑ ንሱ ድማ ኣዝዩ ውዕዩን ጉልበት ስለ ዝነበሮን ነጢሩ ንሓደ ካብኣቶም ሃሪሙ ብምውዳእ ንብረቱ ኣዝሓለ هذا قداي جنا أنا بعقرقرن بعشن سلا زمرعي عبارات بوليس تريان متيوم نعبرة أسروا عفت الصعب مسرح بوليس نعبرة تعتعد مسلا زنبرة كسخ مسر تقول نافر دغور مناي كالن أبزيجزي عقات عمقينو حدنا تقداي زكاتها تلو إيطالياوي مكونن كونيلير نعبرة وعيش بموتاع مسؤول سرحن كعزون وصدا عبرة ኣብ ግዚኡ ከም ተለኣኻይ ኮይኑ ምስራዕ ጀሚሩ በዓልቲ ቤት እቲ ኢጣልያዊ መኮነን ንኣበራ ብጻዕሩን ብኡሙን ጥባይም ከም ሰራሕተኛ ብጽቡቕ ተቐቢላቶ መምህር ስለ ዝነበረት ንኣበራ ንኣስታት 2 ዓመታት ቋንቋ ጣልያን ኣምሃረቶ ኣብ 1897 ኣበራ ወዲ 18 ዓመት ምስ ኮነ ወተሃደራት ጣልያን ተኸቲቡ ክገልገል ጀመረ ኣበራ ምስ ጊዜ ኣብ ስራሕ ወተሃደራዊ ብጽቡቕ ይርብቡ በግዚኡ ማዕረግ እናወሰኸ ኸደ ብደረጁ ካብ ዓኻ ካፖ ወይ ሓለቓ ኣብ መበል 23 ዓመት ዕድሚኡ ክሳብ ሹምባሽን ትሬምስ ሰርጀንት ኣዝማጅ በጽሐ ኣባል ፖሊስ ኮሎ ስትና ዓለውያ ዝተባህለት ካብ ቤተሰብ መንፈሳዊ መራዕቲ ከባቢ ምጽዋዕ ሕጥኡምሎ እንዳ ሲዲ እትወልደት ምስ መግዛእቱ ጣልያን ተዓረቐ ቅድሚ መግዛእቱ ጣልያን ርክባ ይነበራን ንሳ ጓሎም ነቶ ብዓቢ ሸኽ ናይቲ ኣብ ሱዳን ዝመበቆለ ዓቢ ስርዓት ጨንፈር ኪትሚያ ፖለቲካውን መንፈሳውን ጽልዋ ዝነበረ መራሕቲ እያ ኣብ ሕጥምሎ ኣብ ነፍሲ ወከፍ ዓመት ንዝኽርቢ ሓጎታታ ናይ ዝያራ ንግደት መደብ ይካየድ ኣብዚ ብዙዓት መእመና ኩትሚያ ጨንፈር ኣካል ሱኒ ብምስታፍ ናይ ሕርዶን መግብን መደብ ብምግባር ንሓያሎ በጻሕትን ኣጋይሽን ብፍላይ ከዓ ንጽጉማት ይምግቡን ሓቢሮም መንፈሳዊ ስነ ስርዓት ጸሎትን ምህለላን የካይድ እዮም ንሳ ብመንግስቲ ጣልያን ዕድመ ተገይሩላ ድማ ምስ ዓጀብታ ናብ ኣስመራ ኣትወ ኣብ ከባቢ ጣባ ምስቶም ጉጅለ ኣሰነይታ ንኣስታት 35 ዝኾኑ ኣብኡ ቐነዩ ኣብ ትሕቲ ሓላፍነትን ዓላይነትን መንግስቲ ጣልያን ኣብቲ ቦታ ቴንዳታት ተተኺሉ ንውሱን ዓመታት ጸንዐት ንሳ ምስ ሓለፍቲ መግዛእቲ ጣልያን ትራኸብ ነበረ ኣብቲ ጊዜቲ ሰብሰ ስልጣን ጣልያን ንሹምባሽ ኣበራ ከም ሓላፊ ዓለዋት ጸጥታ ኮይኑ ክሰርሕ ከም መኮነን ርክብ ምስ ሓለፍቲ ጣልያን ንኸገልግሎን መዚዞሞ ንኽልተ ሰሙን ክሳብ ጸንዑ ታዛዚማ ናብ ዓዳ ትምለስ ብሓላፍነት ሰሪዓ እዚ ኣጋጣሚ ምስኣ ጽቡቕ ሌላ ክፈጥር ኣኽኣሎ ምሳ ንሓደ ሸኽ ስሩር ዝበሃል ካብ ዓዲ ሒራ ከማብ መንደፈራ ሰራይ ብምምጻእ ሹምባሽ ኣበራ ቁርኣንን ቋንቋ ዓረብን ከም ዝመሃር ገበረቶ ኣብ ዝቕፅል እዋን ስትና ዓለውያ ንኣዝማች ኣበራ ከም መንፈሳዊ ወኪል ኣብ ኣስመራ ኣብቲ ናይ ጉጅለ እምነት ኩትሚያ ከሊፋ ወኪል መዚዛቶ ናብ ዓዳ ተመልሰ እዚ ሓላፍነት እዚ ናይ መንፈሳዊ ሃይማኖታዊ ክብሪ እምበር ፖለቲካዊ ወይ ምምዕደራዊ ስልጣን ኣይነበረን ኣዝማች ኣበራ ነዚ መንፈሳዊ ሓላፍነት ተሰኪሙ ብዕታዊ መነባብሩ ቀጸለ ድሕሪ ዕረፍቱ ድማ ካብ ደቁ ብላታ ዑስማን ኣበራ ምንኣስ ሓው ንፍተውራሪ መሐመድ ሓጎስ ነቲ ዓለም ሓላፍነት መንፈሳዊ ውክልና ኸሊፋ ተረኪቡ ክሰርዐሉ ጀመረ ማሕበራዊ ህይወት ኣዝማች ኣበራ ሓጎስ ከምቲ ልዑል ኢልዎ ብጽቡቕ ተጠቒሱ ዘሎ
أزماش أبرا مبل 19 عامت عدميو مالت بعشر شمونتة 9 عامة مرات مس ويزرو موزي حاجوس تمرئيو حدار مسرته أبزا مانيتو دما ستورار محمد حاجوس دركبو محمشتا عوداتن 4 أوالدن وليدو نساتهم دما هاتنا أمينا زهرة ملكو محمد حاجوس عثمان آدم أحمد محمد السعيدن يبهالو عزما شابرا نبؤن نديون حادت راي خوينو غاب نقسنوت بزغت من نعابيو بناي جزاء رؤسو تعرن حركوت كوتن بغت أبان معريقو أب كبز بلد رجابتو أب هزبو زنبورو تقبال الناس صبوغ سبن تاريخن حاديقون والدون دما قديفو عالفو أبزي جزي دكو من كساب عموشتا شدش سوالو دوتات بأما ايت فريوم هم الله عالم تزرقعهم يركبو فطاري الله ادمنت عنان يهبط معراف 3 تحربايتان محبراوي هوتن فتوراري محمد حاجوس عبرا فتوراري محمد حاجوس عبرا عبشرن 903 عامة مرة عبسمرا كبابة أبا توليد عديو ويزورو موزير حاجوس تبهال نبرة عديا ويزورو في التقاي زعرفها له عامة مرات شرن 903 أسمرا فتورار محمد حاجوس عبجيزي نقسنتو قرآن دحر ممهارو كلما مبعتات مرت جميرو بدحرز تمرتو بزلع على درجان مقتصال أبو أزماش عبرا ناب كتما خرن سديدوا أبو بيت مرت تليان نوسون عمتات تمايلان تورار محمد حاجوس أبتا عبشرن 910 عدن منقست تليان عبكرن زغفتا سالفاجيو ريجي تبها لحداريت بيت مرتي أب 10 عامة مرت عبيلو هاتو ناي سدرا بيتو قد سأل مكتتالن بجنزب أو دقفنا تقبر لرماي مهار نبر عنقواتا تغرينيا تغري عرب تليان انجليزيان بمطعنو يملغ نبر حاد غابتو مابناي كرم بيت مرتستو مهارو إردراويا كافاليري شغن الرئيس ينعم الدين نسوام مغادشو صوماليا بسرعة تمدي بوز غدا أبا الرابطة شغ عبد القادر كبير نايك أربع عركون مسارعتو النبلة نتو تاريخ أو دبدابي غاب شغ كبير استقبل اللو نسيو وتورار محمد حاجو صابر سمرت دعرمو دون أبس مرات مليسو أبسرعتو وافيرو مجمرتا بانك تغوتيرو أتسئلو عبيت صعفيت بيت مغري نقدس مرا كم صحافة تمديقو يسرع نبلة 10 معرك كافاليري أم بد 10 عدميو أب 10 معرك فتوراري أم بل 3 عدميو فتورار محمد حاجوس هبرا أب 4 عامة مرت مسوي زرو عمينا محمد 10 عدن عدميا أب سمران أي معرك مرعا غال كيدان عقدي سمسرعات فتسيمو ويزرو أمينة محمد أب 10 بعد 3 وليدا أورحي 986 دمعة بسمرا عريفة أبزا زي كم مقلت فتوتهم كنت دكا أنستيو دكا كالو أوتيلهم بمتسوع عبل علي زلوا فقر المقلاس تتقيمهم له يركبوا بدن مرابطة سدرا شمونتا عمينات راتهالو ويزرو عمينة زيارة هررتن معرقتي لبا من ورجع منبرا يفلق بزعاد دك أنكالوت مغربار قربيتان زي سما معلو بخطر لقسي ره هك أرنتن اتلل مس كل سابع عبن نيشتين بسنيد حاليوت مكببارن اتنبرش هبياني را دك عبن فقرنا أخبروتن هم بيتاي زبل سمكت سلب مهاب بحيال فقرن فتوتن يقلت ونن يذكروا ونا
ውሉዳት ፍተውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ ዶክተር ያሲን 1926 መሐመድ ሳልሕ ኢብራሂም 1927 ኣቦጋቶ ኑር ሁሴን 1928 ኣቶ ዓብድዘቢል 1932 ዶክተር ከማል 1944 ኑርያ 1933 ረቕያ ወይካ ሃበባ 1935 ከዲጃ 1937 ምልኩ 1949 ዙቤዳ 1951 ዘይነብ 1954 ፍተውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ 1925 ንመሐመድ ሳልሕ ኢብራሂም ከም ወዱ ክዕብዮ ምስ ወይዘሮ ኣሚና ተሰማሚዑ ዝተቐበሎ ዘዕበየ ውሉድ እዩ። መሐመድ ሳልሕ ካብ ኣዲ ወይዘሮ መብራትን ኣቡ ኣቶ ኢብራሂም ሳልሕን ተወሊዱ ኣብ ናይ ኣዋርሕ ዕድመ ብህፃኑ እንከሎ ኣቡን ኣዲኡን ዓሪፎም ስለዚ ዘኽተመ ፍተውራሪ መሐመድ ሓጎስ ከም ውሉዱ ተቐቢሉ ኣዕቢዎ ኣዲኡ ወይዘሮ መብራት ንፍተውራሪ መሐመድ ነብኡ ናይ ኣዝማች ኣበራ ጓልሓትንኡ ነትብፅሖም ከምኡውን ንሳ ፍሉይ ፍቕርን ምሕዝነትን ምስ ወይዘሮ ኣሚና ስለ ዝነበረ ቅድሚ ሞታን ወይዘሮ ኣሚና ብዛዕባ ውሉዳ ተላብያታ ከይዳ ታሪኽ ህይወት ተውራሪ መሐመድ ሓጎስ ኣበራ እቲ ልኡል ሉሉይ ሃዋርያ ምዕባለ 1967 ጸሓፊ ብእምነቱ ተስፋይ ኣንባቢ ያሲን ዑመር ሃሊ ቕጫ